السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ناظرین، ایں ویلے اساں موجود ہیں ماݨہ امداݨی دے نزدیک ہالا شہر دے اندر۔ تے اساں آئے کھڑے ہیں انگوریں دے باغ وچ۔ ساݙے نال ساݙے ٻہوں پیارے دوست وی نال ہن، ملک خالد خان سیوڑا صاحب اور اوندے بعد ارشد خان امبڑین صاحب اور ٻئے دوست وی ہن۔ تعارف کروینے ہیں۔ تے اے ݙیکھو، اے انگور لڳے کھڑے ہن۔ اے دوستیں دی فرمائش ہے اسپیشل، تے ول دعوت ہے۔ اساں ہݨ ایݙے آئے ودے سے، انگور کھاندے سے، تہاکوں ماحول ݙکھیندے ہیں انگوریں دا، کیا نظام ہے، کیا خوبصورتی ہے، او ݙکھیندے ہیں۔ جی دوستو، اے ݙیکھو خوبصورت جی انگور لڳے کھڑے ہن، بوجھے لڳے کھڑے ہن۔ اے ساݙے نال ساݙے ٻہوں پیارے دوست ملک خالد سیوڑا صاحب موجود ہن۔ خالد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ طبیعت سب ٹھیک؟ الحمدللہ۔ انگوریں دے باغ وچ آئے کھڑے وے، کیا محسوس کریندے کھڑے وے؟ مزہ آندا پیا، پتہ کائنا ہا ساکوں۔ اچھا۔ پہلی دفعہ ایسے نزدیک ہن۔ واہ واہ۔ بہترین لڳدا پیا ساکوں۔ ایویں نا؟ ٻنہیں دوستیں دا وی تعارف کروا ݙیوں۔ اے ساݙے نال ساݙے پیارے دوست درزی صاحب، ملک ارشد امبڑین صاحب کھڑن۔ کیا حال ہے ارشد بھائی؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ جی، اللہ دی رحمت ہے۔ تساں ٹھیک ہو، فٹ ہو؟ او فٹ الحمدللہ۔ تساں ایں جا تے پہلی دفعہ آئے وے؟ نہ، اسی پہلے یک آندے۔ پہلے آئے وے؟ جی، جی۔ ماشاءاللہ۔ بہترین جا ہے۔ ماشاءاللہ۔ اے ساݙے نال ساݙے پیارے دوست ملک ندیم سیوڑا صاحب کھڑے ہن۔ ندیم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ انگوریں دے باغ وچ آئے کھڑے وے۔ ماشاءاللہ، خوبصورت بوجھے لڳے کھڑے ہن۔ بالکل۔ ساݙے واسطے سرپرائز ہے، پہلی دفعہ آئے ہیں ایسے کہ بھائی ارشد ہوݨی صاحب گھن کے آئے۔ بالکل، بالکل۔ ماشاءاللہ، دل ݙاڈھا ساݙا خوش تھی پئے۔ بالکل۔ تے او ڄلوں نا، خوبصورتی ݙیکھو نا۔ جی ہاں، تھوڑا ایکسپلور کر گھندے ہیں۔ بالکل، بالکل۔ او ناظرین، تہاکوں مزید وی ݙکھیندے ہیں۔ بری آہدن۔ اے بنیا بس ٹیمپو سیڈ ہے پوری۔ اساں 4-5 سال پہلے آئے فل نظام۔ کیا؟ اے کیا ہے؟ اے سکونڈا ہے، عبدالغفار سنگر صاحب سئیں دے نال۔ اے تے ویسے عارضی طور تے بݨے ہوئے ہیں۔ اچھا۔ لیکن اتھاں جیڑھا ہوندے، او صحیح آپ موٹا ہوندے۔ اچھا۔ تے او اے چیز ہی ٻہوں وݙی ہوندی ہے۔ اچھا، اے کیندے کم آندے؟ ڳاچے دے وچ مار کھڑیندن، ڳاچے کنوں جیڑھی چھڑی نال ہوندی ہے۔ جی، جی۔ اوندے بعد بندہ اتھاں کے آوے نا، اچھا۔ وزن the balance پورا ہووے، ٹھیک تھی۔ صحیح ہے۔ تے ویسے آرام نال ولا پنڈ چݨدے۔ تلے کھڑ کے آرام رہی جیڑھا نا چݨ گھندے ہیں نال۔ اچھا، واہ واہ، ماشاءاللہ۔ چلو، چلو۔ اے کیڑھی ہے؟ اے کیڑھی کھجی ہے؟ اے بری ہے؟ واہ واہ۔ وزن ݙیکھو۔ ماشاءاللہ۔ محنت بالکل۔ ایندی لڳا تھئی کھڑی ہے؟ جی، جی، لڳا ترکیب تھئی کھڑی ہے۔ فرق کرنے کی تو۔ ترکیب آلے۔ اچھا، ترکیب۔ اچھا، فرتاں جاں کریسن، اے مطلب گندوڑے ویلے کریسن؟ کنے کیتے گندوڑے ویلے آپ ٹھہ ڳئے نا۔ اچھا۔ تے ویسے او ایویں داݨا کھڑاوے نا، اے وی زیادہ ہن، کم از کم 10 داݨے کھڑاوے نا۔ اچھا۔ داݨا موٹا تھی ڳیا۔ صحیح ہے، واہ واہ۔ او ناظرین، ہݨ اساں کھندے ہیں اپݨے پیارے دوستیں دے نال انگور۔ اے ݙیکھو، اتھوں the view ݙیکھو، ویو ٻہوں خوبصورت ہے۔ اے ݙیکھو، اے ساݙے نال ہی ݙو کھجاں وی کھڑے ہن۔ اے چنبیلی وی ہے خالد بھائی، چنبیلی آہدے نا ایں پھل کوں۔ اے کیا ہے؟ چنبیلی ہے، چنبیلی دے خوشبو آندی پئی ہے۔ تے اے ساݙے پیارے دوست انگور کھندے ٻیٹھن۔ واہ واہ تے ولا واہ واہ۔ خالد بھائی، کھادے وے، مٹھے ہن؟ بہترین ہن صاحب۔ پکی ڳالھ ہے؟ زبردست ہن۔ سنگت جکھدی ٻیٹھی ہے۔ سنگت کھاوے۔ سنگت کھاوݨا ہووے تے ول ݙسائے، رابطہ کرائے۔ ولا ویسوں۔ اُݙے پچا ݙے، اُݙے پچا ݙے۔ ہاں، اُݙے پچا ݙے۔ نہ، نہ، اتھاں ہی آواں۔ ٹینشن کائنی، اتھاں دا ماحول خوبصورت ہے۔ ماحول بہترین ہے۔ اتھاں ہی کنے آسوں، ہیں؟ سنگت اگر کھاوݨا ہووے تے ول ݙسائے، اے ݙیکھو۔ ماحول چیک کرو۔ ٹھیک ہے، ہݨ کھندے ہیں جے تیݙو۔ میں تے ویڈیو بݨیساں، جوان ایݙو مکاویسن۔ میکوں گھاٹا ہے۔ اساں تہاݙی انتظار وچ ٻیٹھے ہیں سائیں۔ ٹھیک ہے، اللہ حافظ۔